اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان ہلی پڑھ تو نماز جیکا معاف تھیندئی کان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان ہلی پڑھ تو نماز جیکا معاف تھیندئی کان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان پنجی زندگی تو ساری غفلت میں گزاری او پنجی زندگی تو ساری غفلت میں گزاری کر نماز جی تیاری تھیندی راضی رحمان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان ہلی پڑھ تو نماز جیکا معاف تھیندئی کان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان رحمت تھی نماز برکت تھی نماز او رحمت تھی نماز برکت تھی نماز شفاعت تھی نماز نماز میں ایمان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان ہلی پڑھ تو نماز جیکا معاف تھیندئی کان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان ایک وقت جی ادا اسی سال سزا او ایک وقت جی ادا اسی سال سزا ایک وقت جی ادا اسی سال سزا ڈسی جہنم بندہ ڈاڈھو تھیندے پریشان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان ہلی پڑھ تو نماز جیکا معاف تھیندئی کان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان چھڑے دنیا جی پچار مٹھے مالک کھسار او چھڑے دنیا جی پچار مٹھے مالک کھسار اڻ گھریو ڈاتار ڈیندی بند کر دکان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان ہلی پڑھ تو نماز جیکا معاف تھیندئی کان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان اگیاں تھیڻو آہے صاحب ڈیندے کہڑو جواب او اگیاں تھیڻو آہے صاحب ڈیندے کہڑو جواب بدھ مہی جا جناب اگیاں ڈکھیو تھی جہان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملیو آہے آذان ہلی پڑھ تو نماز جیکا معاف تھیندئی کان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان کھٹو یار ہی بازی بنجی ون تو نمازی او کھٹو یار ہی بازی بنجی ون تو نمازی کرے رب پنجو راضی تو سر کی امان اٹھی مومن مسلمان ملی آہے آذان او اٹھی مومن مسلمان ملی آہے آذان
हली पढ़ तू नमाज़ हली पढ़ तू नमाज़ जेका माफ़ थींदई कान उथी मोमिन मुस्लमान मिली आहे आज़ान ओ उथी मोमिन मुस्लमान उथी मोमिन